Alors, هنا وصلنا le niveau conceptuel. L'étude conceptuelle MERIS s'attache aux invariants de l'entreprise ou de l'organisme. Quelles sont les activités, les métiers gérés par l'entreprise, quels sont les grands processus traités, etc. Au niveau conceptuel, on veut décrire le modèle, yani le système de l'entreprise ou de l'organisme. Cela se fait grâce au modèle conceptuel de données اللي هو MCD. شنو هو un MCD? Un MCD, c'est un schéma représentant la structure du système d'information du point de vue des données, c'est-à-dire les dépendances ou relations entre les différentes données du système d'information. Par exemple, عندنا une entité فيها le client, عندنا la commande, عندنا la ligne de commande, etc. انا غادي نعطيكم مثال، نبقاو دائما في المثال ديال اون سوسيتي كي دي فيليال باش تعرفوا، باش نبقاو غاديين ايتاب باغ ايتاب. هنا ملي درنا لو ديكسيونير دو دوني ديالنا كندوزو من بعد لو نيفو كونسيبتويل وكنخدموا بهاد لو ديكسيونير دو دوني. الوغ كيف ما غادي تشوفوا ليكزامبل ديال الام سي دي ديال هاد لو ديكسيونير دو دوني، غادي تفهموا باننا عاودنا خدمنا بهاد لي زانفورماسيون اللي جمعنا في الديكسيونير ديالنا واللي كيبقاو ديما هما لا باز ديال لا كونسيبسيون ديال لو سيستيم دانفورماسيون ديالنا. Voilà l'exemple. Société qui a des filiales. Alors, le besoin c'était de construire le MCD d'une société qui a des filiales. Alors, عندنا la société. Une société, خدينا حنايا l'identifiant ديال la société هذه كتسمى une entité اللي فيها le titre ديال la société et les champs اللي غادي يكونوا في la table في la base de données. عندنا l'identifiant ديال la société، خدينا le raison sociale ديال la société، خدينا l'adresse، خدينا التليفون، زدنا فاكس. نفس الشيء بالنسبة للفيليال، خدينا l'identifiant ديال la filiale، la raison sociale، l'adresse، téléphone et fax. alors هنا غير من لا لوجيك اي لو ريزونمون اللي غادي يكون عند اي واحد، عند اي انسان عادي غادي يقدر يفهم هاد لو فونكسيونمون في هاد الشيما ديال الام سي دي. عندنا اون سوسيتي اللي عندها دي فيليال، يعني سوسيتي ا دي فيليال. هاد ا دي كتسمى une relation اولا نقدروا نقولوا une relation. voilà هو une relation اللي كتلي ما بين لا سوسيتي و لي فيليال. عندنا هذيك 0 ان et 1 n، هادوك ce sont des cardinalités. هاد لي كارديناليتي هما اللي كيمكنونا باش نقراو هذاك لو لien entre l'entité société et l'entité filiale. alors une société a 0 ou plusieurs filiales. هذه c'est logique. عندنا une société يقدروا يكونوا عندها دي فيليال، يقدر ما يكون عندها حتى شي فيليال، ويقدر يكون عندها بزاف ديال لي فيليال. وكذلك في لو سونس انفيرس عندنا اون فيليال ا اون et une seule ou là pardon une filiale et une filiale appartient à une et une seule société. alors une filiale appartient à une et une seule société. يعني أن مثلا فيليال ديال شركة X كتنتمي
السوسيتي Y ولا سوسيتي Y عندها فيليال اللي هي X، ويقدر يكون عندها فيليال اللي هي Z، يقدر يكون عندها فيليال اللي هي A B اتسيتيرا، ويقدر ما يكون عندها حتى فيليال. فوالا لو ام سي دي كيتبازا على لو ريزونمون اي لا لوجيك ديال لي دوني. في لو نيفو كونسيبتويل عندنا دي مون كلي qu'il faut tenir. Alors غادي نشوفو l'entité ou objet. L'entité est définie comme un objet de gestion considéré d'intérêt pour représenter l'activité à modéliser. Exemple, l'entité société هي اللي كتشوفو sous forme ديال une colonne avec deux lignes اللي فيها société وفيها les informations de la société. À son tour, chaque entité ou objet est porteuse d'une ou plusieurs propriétés simples. Exemple, ID société, raison sociale société. كيف ما كتشوفوا هنا كاين عندنا لايدي société, réseau social société, adresse société, etc. Dont l'une unique est désignée comme identifiant. ملي كنقولوا dont l'une est unique يعني هي ليدونتيفيون ديال لا طابل، يعني لا فالور ديالها اللي غادا تستوكا فيها كتكون اونيك، يعني ما كتعاودش. مثلا الا ستوكينا لايدي ديال لا سوسيتي درنا 1 ما نقدروش نعاودو اون نوفيل سوسيتي اجوتيناها ونعطيوها لو ميم اي دي. هادشي غادي نشوفوه ان شاء الله في لا كرياسيون ديال لا باز دو دوني من بعد. عندنا لونتيتي لوبجي. دابا غادي نشوفوا لاسوسياسيون او relation اللي كنا هضرنا عليها قبيله. L'association est un lien sémantique entité. Ça veut dire هاد l'association هي هاد الدائره هنا اللي كتشوفوا اللي كدير فيها un lien entre les deux entités société et filiale اللي كيسمح لك باش تقرا هذاك لو فلو اللي بين لي دو زونتيتي. وفي اغلب الاحيان كيف ما غادي تشوفوا من بعد كيكونوا عندنا وسط هاد لاسوسياسيون او لا ريلاسيون كيكونوا عندنا دي فيرب سينيفيكاتيف اللي كي سينيفيو هاد لو لين ولا ليكتور ديالو. الوغ نرجعوا هنا. لونتيتي كيف ما قلنا عندها علاقه بأونتيتي اخرى عن طريق لاسوسياسيون او لا الغولاسيون. هاد لاسوسياسيون او لا الغولاسيون كنقدروا نلقاو فيها بزاف ديال لي تيب. عندنا اون اونتيتي ريليي ا elle même، نقدروا نلقاو اون اونتيتي ودايز لو فلو وراجع لنفس لونتيتي، يعني اون سول اونتيتي افيك غولاسيون واللي كتسمى هاد لا غولاسيون ريفليكسيف، يعني كدور لا غولاسيون كدور في دائره بحال اون بوك كتعاود ترجع لنفس لونتيتي، يعني كدوز لاكسيون كتعاود ترجع لنفس لونتيتي. لا دوزيام غولاسيون ولا اسوسياسيون نقدروا كنلقاو دو زونتيتي هي اللي عندنا هنايا في ليكزامبل ديالنا. عندنا دو زونتيتي افيك اون غولاسيون. فوالا لا غولاسيون اي ديت بينير كتسمى اون غولاسيون بينير. عندنا غولاسيون ريفليكسيف وعندنا غولاسيون بينير. La troisième عندنا plus rarement 3 ou plus واللي كتسمى une relation ternaire، يعني كنقدروا نلقاو 3 زونتيتي وكتجمعهم la même association او la relation. هادشي نطرقوا ليه ان شاء الله في الدروس القادمه باش نشوفوا هاد الانواع ونحاولوا نميتريزيوها ان شاء الله. Une association peut également être porteuse d'une ou plusieurs propriétés. Par exemple, نقدروا نلقاو la date d'implantation d'une société dans un pays. Par exemple,
هاد l'entité ou là l'association A des sociétés A des filiales هاد A des نقدروا نلقاوها une relation porteuse يعني اللي نقدروا نزيدوا فيها des champs وهذا الشيء غادي نشوفوه ان شاء الله في ليتود دو كا ديالنا من بعد ان شاء الله. من بعد l'association ولا الغولاسيون عندنا لي كارديناليتي. لي كارديناليتي كيف ما سبقنا وشفنا في المثال هما هادوك 0 ان و 1 ان. دابا غادي نتعرفوا عليهم اكثر. Les cardinalités indiquent le nombre minimum 0 ou 1 et maximum 1 ou n, deux fois ou une occurrence quelconque d'une entité peut participer à une association. نعطيو exemple. Une société كيف ما قلنا A 0 هذه la cardinalité minimum A 0 ou plusieurs filiales. هذه la cardinalité maximum. نشوفوها في المثال باش نفهموها. Une société A 0 ou plusieurs filiales. Voilà. رجعوا المثال الثاني. Et réciproquement, une filiale appartient à une هذه la cardinalité minimum et une seule société هذه la cardinalité maximum. وكيكونوا عندنا les combinaisons suivantes يعني في جميع الحالات les combinaisons اللي كيقدروا يتعاودوا هما 0 1 0 n 1 1 1 n. 0 c'est le minimum في هذه الحالة و le maximum c'est 1. في الحالة الثانية 0 c'est le minimum و le maximum c'est n. في الحالة الثالثة 1 c'est le minimum et 1 c'est le maximum. وفي الحالة الأخيرة 1 c'est le minimum et n c'est le maximum.